مشاهدي قناة بيستارز، أسعد الله أوقاتكم أينما كنتم. الممثلة الصاعدة إيناس عبدلي وهي في حالة دور تشارك متابعيها أحداث رؤيتها هي وأمها سرقة في الجزائر العاصمة، تحديدا في دال إبراهيم. إيناس عبدلي وأثناء سردها لهذه القصة شكرت إحدى الماركات الخاصة بالمكملات الغذائية والتي هي متعاقدة معها كإشهار لتقوية الذاكرة. شفت حاجة choquée، j'ai vu quelque chose qui m'a vraiment choquée. Personnellement انا راني je sais pas quoi dire. Donc نحكي لكم ça. Bon، و maman انا كنا نتمشاو، واش نشوفو؟ Genre نشوفو deux jeunes dans une petite camionnette هكا normal tranquille، حتى نشوفو بلي كانوا يشوفو فينا bizarrement، genre c'était bizarre كي شغل ils étaient gênés، شغل جينيناهم. حنا كانوا في la camionnette تاعهم يافونسيو بالعقل، bon هما كانوا قبلنا et d'un seul coup يحبسوا سوا سوا عند ال chantier، parce que كاين un chantier وبرا كاين des sacs تاع ciment. Eh bien حبسوا سوا سوا عند داك ال chantier، واحد فيهم هبط من الطوموبيل يجري، سرق des sacs تاع ciment، رماهم à l'arrière de la camionnette وطلع في الطوموبيل وراحوا يجروا. Ça m'a choquée، j'ai vu سرقه en face عيناني. واحد un jeune هبط، واحد فيهم هبط، il a pris des sacs. نزيد لكم la meilleure dans tout ça، j'ai retenu la plaque d'immatriculation تاع هذيك la camionnette. Bizarrement ما باليش كيفاش j'ai retenu، on sait jamais، قلت je retiens، si jamais كاش ما نشوف la télé mais يحوسوا على هادو، نقول لهم بلي انا je suis témoin، j'ai vu la scène كيفاش صرات et tout. En tout cas c'est pour vous dire que راني vraiment فرحانه parce que la mémoire تاعي، en fait مخي ولا خفيف، ولا يشد plus d'informations، وليت plus concentrée، plus مركزه مركزه، voilà. ومني لكم أحلى سلام لأحلى متابعين في العالم. اشتركوا في القناة، فعلوا الجرس وانتظروا كل جديد على قناتكم بيستارز.